ائله بورادان اوخویاییم. بیر داهاسیندان بیر ایکی وار، بیر طرفده بیر ده آخیردا روضه اوخوروم. زینب حرملره دئدی: «قرآن آلین اله.» قرآن ناطق اوغلو گئدیر قانلی مقتله. سو یوخدور خیمه‌لرده، سپین گؤز یاشین یولا. توز قونماسین او شانه دَیَن زلف و کاکله. آیینه ساخلایین، یولا دوشسون مسافریم. حرمت ائدین، گئدیب آناما ائتمه‌سین گله. آی، آخ، آی، آخ، قیزلار بو رمزه واقف اولوب کسدیلر یولون. سسلندیلر: «آمان علی، گئتمه، صبر ائله. قوی بیربه‌بیر اورکلریمیز باشینا الین. بلکه علاج اولا بو قدر قان دولان دیله.» به، به، به. شعرین هر یئرینی اوخویاسان، گؤره‌سن هره‌سینده بیر دنه فصل آیریبدیر. آی، باشین آچیب حرملر، ابوالفضل اوزاقدادیر. غیرتلی‌لر چتین باخا بیر ائیله محفله. شه قیزلارین الیندن او دم آلدی اکبری. وئردی اجازه لیلی‌یه بیر باش چکیب گله. دئدی: «بالا، گئت قره گونلونن اؤیده گؤر، آی بالا.» آی، آی، آی. اکبر گئده-گئده ولی عرض ائیلیر: «ای خدای، بیر صبر وئر. آنام دؤزه بلکه بو مشکله.» صبحیت محترم حسینی‌ده و الاندا خانیمین هیئتینده چوخ انتظاریم واردی، مداحلارین بیری بو شعری اوخویا، اوخومادیلار. هانسی شمعین بو قدر سؤیگولو پروانه‌سی وار؟ ام کلثوم گئدیر، زینب عریان دولانیر. هامی باشینه دولاندی، چکیلیب بیر طرفه. گؤره‌لر اؤز ننه‌سی لیلی ده آیا دولانیر. خیمه‌دن چیخمادی لیلا، نه قدر گؤزله‌دیلر. شه بویوردو: «گئت، آنان خیمه‌نی تنها دولانیر.» الحمدلله، مجلسیمیزین اکثری جاواندیلار. قوربان اولوم قدملرینیزه، وارد اولدو. ائله خیمه‌یه قدمینی قویاجاق، گؤردو ننه دیزلرینی قوجاقلاییبدی. وارد اولدو، دئدی: «بی‌کس ننه، حالین نئجه‌دیر؟» دئدی: «سنسیز گؤرورسن باشیما دونیا دولانیر، بالا.» اوغول، یاخشی گلدین. بالا، اما سنه زحمتدیر، اوغول. دورما آیاق اوستونده. آخ، سن او کی دینجیوی آل، لیلی سر پا دولانیر. به، به، به. سن او کی دینجیوی آل، لیلی سر پا دولانیر. آخ، دای بو شعرین نظیرین یازان اولماز، والله. روحون شاد اولسون. دئدی: «بالا، گتیرنمز دیله عاشیق اوره‌ییندن کئچنی. سؤزومو قوی دئییم، آغزیمدا دیلیم تا دولانیر. علی، بالا، دؤرد یولون آیریسیدیر، چون ایکی قاش گؤز آراسی. ایسته‌یم اورادان اؤپم. ایسته‌یم اورادان اؤپم، دیلده بو سودا دولانیر.» به به، گلیر بو آلدوز ائویمیز آباد اولسون. خیمه خلوتدی، ولی دیللره ده دوشسه دوشوب، دؤرد یولون آیریسینا عاشیق ائله رسوا دولانیر. گئت، منی دربدر ائتدین، ائوین آباد اولسون، آی بالا. هئی وای، آی، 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 آی. ایکی جمله ده اوخویاجاغام. ایکی-اوچ نفر گرفتار وار. بیر ده ناهاردا آند اولسون علی اکبر آغایا، زنگ ووردو، دئدی، بیر نفر دئییر، ائله هیئت اوشاقلاریندان گلیر هیئته ده. بلی، دئییب کی، ائله من هیئت زهرایا دا گئدرم، ولی اونون طرفیندن منه زنگ ووردولار، بیمارستاندا بو گونلری یا صاباحلاری کلیه، بلی، عوض ائله‌یه‌جک او کلیه‌سی. ناراحتدیر، جاواندیر. دئدیم، ان‌شاءالله من ده هیئتده ائله غریبه یئرینه دوشوب علی اکبر آغایا توسل ائله‌یه‌جم. ان‌شاءالله من بیر دعا ائلرم، آمین دئیرلر. الله، سنی آند وئریم علی اکبر آغانین دوغرانان جنازه‌سینه. عموم مریضلره شفای عاجل وئر. الله بیزی بو التماس دعا ائله‌ینلردن شرمنده ائله‌مه.